بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق بدے۔ آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، ما شمارا پدا وش اتک کنیں وتی ماہ رمضان المبارک ءِ درس و دروسانی تہا۔ و مئے مرچیگیں موضوع انشاءاللہ وتی باب ءِ تہا یک بلاہیں اہمیں موضوعے۔ اے فقط یک انسانی ءَ کار نہ داریت، بلکیں تمامیں مخلوقاتاں اے مئے مرچیگیں موضوع کار داریت۔ اور مئے مرچیگیں موضوع انشاءاللہ ہمیشی بابت ءَ انت، انسان وتی اعمالانی تہا اخلاص بکننت، عملانی تہا اخلاص، عمل اللہ ءِ واسطہ، تئی عبادت اللہ ءِ واسطہ خالص ببا، اور ریاکاری آ چنچو یک بلاہیں خطرے داریت انسان تئی اعمالانی تہا۔ ریاکاری سک بلاہیں خطرناکیں چیزے، انسان بایدیں پہریز بکن چہ ریاکاری ءَ چہ، لیکن افسوس انت۔ انچو ما وتی گوستگیں موضوعانی تہا ہم بیان کتا، مرچی ہم ما ذکر کنیں کہ اے جو سوشل میڈیا انت مرچی، اشی ءَ چوشیں ہچ چیز پش نگیجتا کہ انسان یک عملے کن، آئی ءَ خالص اللہ ءِ واسطہ بکن۔ تو گندے تلاوتی کو، جزے ونتے، دو جز، پنچ جز ونتے، 10 جزی ونت، پوٹوے کشتے، اسٹوری ایر کو، ما اشی 10 جز انی ہلاس کتا۔ شو بیت اللہ ءَ طواف کنگا، عمرہ ءَ شو، حج ءَ شو، تو گندے پوٹوے کشتے، سوشل میڈیا تہا اسٹوری ایر کتے کہ ما ہمشنی الحمدللہ وتی عمرہ ہلاس کتا۔ صدقہ خیرات اللہ ءِ راہ ہرچ کتے، تو گندے کہ زرانی پوٹو ایر کتے، دستی دراج کتا وتی، ما اشی اللہ ءِ راہ صدقہ خیرات انی ہرچ کتا۔ تو اے جو ریاکاری انت، اے انسان ءِ عمل ءَ برباد کنت، باطل کنت۔ لازم ایشی بزان انت۔ تو گپ کنگا تے کہ ہر یک عبادتے، ہر یک عملے کہ انسان لوٹی اللہ ءِ قرب ءَ حاصل کن سبحانہ و تعالی گا، تو آئی تہا لازم دو شرط موجود بہ بی، دو رکن موجود بہ بی۔ اولی شرط ہمش انت، و پدا بغیر اے دوئیں شرطانی گا انسان تی عمل قبول نہ بی۔ اگاں اے دوئیں شرط موجود مہ باں، یا کہ نہ یکے موجود ہیں، یکے موجود نہیں، تئی عمل اللہ ءِ بارگاہ قبول نہ بی سبحانہ و تعالی گا۔ تو لازم انسان، نی انسان وہدے کہ زان کہ دو شرط آں، تو ہرچ عبادتے کنے، نماز بہ بی، تئی روچگ بہ بی، حج و عمرہ بہ بی، صدقہ خیراتے بہ بی، تلاوتے بہ بی، اللہ ءِ ذکر بہ بی سبحانہ و تعالی، ہرچ وڑیں عبادتے بہ بی، تراویح، قیام اللیل، تہجد، تو ہرچ وڑیں عبادتے بہ بی، آئی ءِ تہا لازم اے دوئیں شرط موجود بہ باں۔ نی آ تی عمل اللہ ءِ بارگاہ قبول بی۔ اولی رکن، اولی شرط ہمشیں کہ آ عمل اللہ ءِ واسطہ خالص بہ بی سبحانہ و تعالی گا۔ بمعنی کہ تو یک عملے کنے، عبادتے، تئی نیت اے وڑا مہ بی کہ ترا یک غرض دنیوی مفادے برسی، یا کہ اناں تو اے عمل کنگا کہ ترا مردم بگندا، تی تعریف بکناں، تو ریاکاری کنے۔ تو ہر یکیا انگا اے عمل پہ ہمے نیتا کو، اے عبادت پہ ہمے نیتا کو، تو آئی ءِ اے جو عمل انت، آئی ءِ باطل بی، آئی ءِ عمل اے بزاں باطل بی، آئی ءَ ثواب نہ رسی۔ اے پدا عمل آ انسان ءِ سرا مردود کنگ بی۔ تو انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ہیں، حضرت ابو موسیٰ الاشعری رضی اللہ عنہ حدیث ءِ راوی ارشاد فرمائنی، یک شخصے ات پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا، اتک اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کرا، گوشتی، واجہ، لہتے مردم وہدے کہ رو جہاد ءَ، نی مردمانی اقسام ہستاں، لہتے مردم واجہ جہاد کنت مال غنیمت واسطہ، اے مردمانی اولی قسم۔ دومی قسم واجہ لہتے مردم وہدے کہ رو جہادا، آئی نیت ہمشیں کہ منا مردم بوشاں کہ من بہادری آں، من جنگولی آں۔ جہاد تہا من وتی جو آ بہادری انت انسان ءِ، آ قوت انت، آ طاقت انت، گوشی من ہمیشہ پیش داراں۔ مردم منی تعریف ءَ بکناں کہ اے بہادر جنگولے، صاحب شجاعتے۔ اے دومی قسمے۔ سیمی قسم واجہ لہتے مردم وہدے کہ جہاد ءَ رو، آ جنگ کنت، آ قتال کنت تاکہ مردم منی تعریف ءَ بکناں، ریاکاری، مردماں پیش داریت، مردمانا پیش داریت۔ آئی نیت اللہ واسطہ نہیں جہاد ءَ، لیکن فقط مردمانا پیش داریت تو مردم تاکہ من تعریف ءَ بکناں، فلانی جہاد ءَ گون بیتا۔ نی سوال ہمیشیں واجہ، فمن فی سبیل اللہ، یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اشانی تہا چی کجام جہاد انت کہ اللہ راہ انت؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ای مبارکیں جواب دا 1400 سال پیسرتر، و ہر یک انسان روچ مرچی انگا ترا ای جستا کن تو فقط ہمی حدیثا پیغمبر صلی اللہ علیہ وسلم گا بوان، ہمی جملہ کہ انی من وانی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من قاتل لتكون كلمة الله هي العليا فهو في سبيل الله۔ اللہ اکبر۔ کموکی الفاظاں، الفاظ، چند الفاظ، لیکن انچیں بلاہیں معنی دارنت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یکے قتال کنت، ہر یکے جہاد کنت، آئی نیت چی بہ بی، آئی مقصد چی بہ بی؟ تو گوشتے کہ ہر یک انسانی وہدے کہ جہاد کنت، آئی نیت، آئی ارادت، آئی مقصد ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی دین بلند بہ بی، اللہ سبحانہ و تعالی دین سر بلند بہ بی، فهو فی سبیل اللہ، ہمشیں کہ اے جہاد اللہ راہ انت۔ اخلاص ہمشیا گوشاں۔ تو دگہ دنیوی مفادانی واسطہ انسان جنگا نہ انت جہاد تہا۔ تو شاہد ہمشیں کہ ہمیں وڑا اللہ سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی، وما امروا الا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء۔ دگہ آیت تہا ارشاد فرمائنی، الا لله الدين الخالص۔ تو اولی شرط ہمشیں کہ تو ہرچ عبادتے کنے، ہرچ عملے کنے، آ عمل، آ عبادت اللہ واسطہ خالص بہ بی سبحانہ و تعالی گا۔ اولی شرط ہمشیں۔ دومی رکن، دومی شرط ہمشیں کہ ہمیں عمل تو کنگائے، ہمیں عبادت تو کنگائے، ای اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہدی مبارک مطابق بہ بی۔ بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت مطابق بہ بی۔ چی واسطہ؟ انگا تو ای عمل کہ تو مرچی کنگائے، ای عبادت تو انگا کنگائے، اشیا انگا تو دگہ شکلیا بکنے، اشیا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت مطابق مکنے، تو ای عمل گوشگ بی شریعت اسلام تہا بدعہ، بدعت گوشگ بی اشیا۔ اور بدعت انسان سرا مردود انت۔ آ انسان عمل ای دردا نہ وا پدا۔ تو انگا اولی جو شرط اخلاص انگا عمل تہا موجود مبی، تو آ عمل شرکی بی۔ چیا؟ چی واسطہ شرکی بی؟ چیا کہ آ عمل تہا نی تو اللہ واسطہ ای عمل کنگا نہ، اخلاص نیست۔ تو مردمانا پیش دارگا ہے، تو دگہ دنیاوی مفادی واسطہ کنگا ہے، لہذا آ عمل تئی وہدے کہ اخلاص چی خالی بی، گڑا آ بزاں کہ شرکی بی۔ و ہمے وڑا دومی رکن، دومی شرط، انگا دومی شرط موجود مبی، تو عملے کو، تو عبادتے کو، تو وتی نیمگا چی عبادت جوڑ کو، یا کہ نہ تو انچیں عمل عبادتے کنگا کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا موجود نہیں۔ تو دومی شرط وہدے کہ موجود مبی، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک، پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت مبارک انگا ای شرط موجود مبی، تو انسان بزاں کہ یک انچیں عملے کنگا انت، آ یک بدعتے، اور بدعت شریعت اسلام خلاف انت۔ تو ادا چی زانگ بی کہ رکن اول جو اولی شرط ایں، ای شہادت ان لا الہ الا اللہ معنی ہمیش انت، لا معبود بحق الا اللہ۔ تو ہرچ معبود برحق رب العالمین سبحانہ و تعالی مستحق عبادت ایں۔ تو ہرچ عبادت کنے اللہ واسطہ خالص بی سبحانہ و تعالی۔ اور اولی شرط اخلاص معنی ہمیش انت۔ دومی شرط کہ تو ہرچ عبادتے کنے، آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک مطابق بہ بی، اے مقتضی شہادت ان محمد رسول اللہ ہمیش انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ تو گواہی دے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ آخری دیم داتگیں پیغمبر و رسول ایں، تو گڑا ہرچ عملے کنے، ہرچ عبادتے کنے، آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک مطابقہ بہ بی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت مبارک مطابقہ بہ بی۔ ورنہ تو فقط ای دعواتی کافی نہ انت۔ تو گوشے ما گواہی دیگا آیاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ آخری دیم داتگیں پیغمبر و رسول ہیں، لیکن تو ہنچیں عمل کنگا ہے، ہنچیں عبادت کنگا ہے کہ ای تو وتی نیمگا جوڑ کتگا یا کہ نہ مردماں جوڑ کتگا۔ ای پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا ثابت نہ۔ اور اے دوئیں جو رکن انت، دوئیں شرط، قرآن پاک ءِ تہا چوشیں بازیں آیت کریمی ءِ تہا رب العالمین اشانی ذکر فرمائتگ۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی سورۃ البقرہ آیت نمبر 112 تہا ارشاد فرمائنی، بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه۔ اے آیت کریمہ تہا رب العالمین سبحانہ و تعالی اے دوئیں شرط ذکر کتا، اے دوئیں رکن، اے ہرچ عمل و ہرچ عبادت تہا موجود بہ۔ تو رب العالمین سبحانہ و تعالی فرمان، من أسلم وجهه لله، بمعنی کہ ای عمل کننت، اشانی عمل اللہ واسطہ خالصا، أخلص العمل لله، اللہ واسطہ وتی عمل خالصا اللہ واسطہ کننت۔ پد دومی شرط، وهو محسن، ادا احسان عمل ءَ چہ مراد ہمیشیں کہ ای عمل شریعت اسلام موافقت ہیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت مطابق ہیں۔ تو ای آیت کریمہ تہا رب العالمین سبحانہ و تعالی ای دوئیں شرط ذکر کتا۔ و ہمیں وڑا دو مشہوریں حدیثاں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا، اے دوئیں حدیث اسلام تہا اصول تہا شمار بنت، اصول اسلام تہا شمار بنت۔ اے دوئیں حدیث او یک دوئیں رکنانی متعلق ہیں۔ اولی رکن، ہرچ عملی تو کنے اللہ واسطہ خالص بہ بی۔ اے مشہور حدیث مزن کہ گیشتریں مسلمان الحمدللہ حدیث یاد ہیں۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے، انما الاعمال بالنیات، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمانت، انما الاعمال بالنیات و انما لکل امرئ ما نوی۔ عملانی دار مدار نیت ہے۔ تو ہرچ عمل انسان تو کنے، آ اللہ واسطہ خالص بہ بی سبحانہ و تعالی۔ نیت اعمالان تہا لازمی انت۔ لیکن تئی ای نیت کئی واسطہ ہیں؟ مسئلہ ہمدا ہیں۔ تو نیت کتا اللہ واسطہ خالصاً، ای جوڑ انت۔ ہاں، البتہ انگا تو نیت کتا تو ریاکاری کنگا ئے، تو مردماں پیش دارگا ئے، تو دگہ دنیاوی مفادے لوٹگا ئے، ادا ای تی عمل تی دردا نہ وا۔ ای پندا تی جو عمل انت تی پدا باطل بی، تی سرا رد کنگ بی۔ ای اولی شرط ہے کہ عمل اللہ واسطہ خالص بہ بی۔ دومی رکن، دومی شرط، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں ہدی مطابقہ بہ بیت ای عمل، ای تی عبادت پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت مطابقہ بہ بی۔ ای ہوں مشہوریں حدیث ہے، گیشتری مسلمان الحمدللہ یاد انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان، صحیح بخاری، صحیح مسلم تہا، من احدث فی امرنا هذا ما لیس فیہ فهو رد۔ و ہمیں وڑا صحیح مسلم تہا انگا عام تر پیغمبر صلی اللہ علیہ وسلم ذکر کو، انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان انت کہ من عمل عملا لیس علیہ امرنا فهو رد۔ ہر یک عمل انسان تو کنے، عبادتی بہ بی، عملی بہ بی، آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت مطابق مہ بی، آئی خلاف بہ بی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا نیست ای عمل، ای عبادت، گڑا ای پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیت کہ فهو رد، فهو رد، ای عمل تی سرا رد کنگ بی، ای تی سرا مردود انت۔ ترا رب العالمین سبحانہ و تعالی اشی اجر ثواب مزد نہ دنت، پرچا کہ ای تو وت جوڑ کتا یا کہ نہ دگہ مردماں جوڑ کتا۔ و ہمیں وڑا مئے درس جو دومی حصہ انت، مگو کہ انسان پہریز کن چہ ریا چی، ریاکاری چی۔ ای یک ہنچیں خطرناکیں چیزے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی مبارک سنت تہا مانی حدیثاں لاتے وانے، ما بچارے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ریاکاری گو چی گوما ذکر کتگ، ہنچیں بلائیں بلائیں فتنتانی گوما۔ تو ای یک بلاہیں دلیلے کہ ریاکاری یک خطرناکیں چیزے، انسان تو ایشی چی پہریز بکن، وتی عملانی حفاظتہ بکن۔ بہرحال صحیح مسلم حدیث ہے، حدیث قدسی، اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی حدیث قدسی تہا، انا اغنی الشرکاء عن الشرک، رب العالمین سبحانہ و تعالی غنی انت۔ رب العالمین سبحانہ و تعالی مئے عبادتانی محتاج نہ انت، بلکہ ما محتاج ہیں رب العالمین سبحانہ و تعالی ثواب و مزد و اجرانی۔ ما محتاج ہیں رب العالمین رحمتانی سبحانہ و تعالی گا۔ تو اللہ سبحانہ و تعالی دیما ارشاد فرمائنی کہ من عمل عملا اشرک فیہ معی غیری ترکتہ و شرکہ۔ ہر یک انسانے کہ یک عملے کنت، آ عمل یا آ عبادت بایدیں کہ اللہ واسطہ خالص بہ بی، لیکن انسان آ عمل تہا رب العالمین سبحانہ و تعالی گما دگہ یک انسانی واسطہ آ عمل کوگو۔ ریاکاری کتے، دگہ دنیاوی مفادی واسطہ عبادت کتے، اللہ سبحانہ و تعالی ارشاد فرمانی کہ ترکتہ و شرکہ، رب العالمین سبحانہ و تعالی بیا ترا یل دات۔ شش مراد ہمشی کہ رب العالمین تئی عبادت قبول نہ کنت، ای عمل تئی سرا مردود انت، اور رب العالمین سبحانہ و تعالی ترا ثواب و مزد و اجر نہ دنت، پرچا کہ تو ریاکاری کو ای عمل تہا، ای عبادت تہا۔ و ہمے وڑا انچو کہ مسند الامام احمد، صحیح بن خزیمہ حدیث ہے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائن صحابہ کرامانی واسطہ گوشتے کہ یک ہنچی چیزے ہستے منا بعد باز شدید من ترساں آ چیزا شم سرا۔ ان اخوف ما اخاف علیکم، یک چیزے ہستے من شدید من دل تہا ترسی ہا چہ آ چیزا شم سرا چی، مطلب پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگا انت، آ چیزا چی منا سک ترسی، آ چیز مطلب شم سرا خطرناکی چیزے، پہریز بکنے۔ آ چیے؟ الشرک الاصغر، کسانی شرک۔ اشیا گوشگ بیتا الشرک الاصغر، چی واسطہ اے شرک کسانی شرکے؟ پرچا کہ انسان اے شرک تہا اللہ گما کفر نہ کن، والعیاذ باللہ، نہ رب العالمین الوہیت انکار کنت۔ بلے اے چی اے؟ اے شرک معنی چی انت؟ شرک الاصغر اے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، قال الریاء، ریاکاری انت، اے کسانی شرکی۔ اللہ سبحانہ و تعالی قیامت روچا پیغمبر ارشاد فرمائنت کہ رب العالمین سبحانہ و تعالی قیامت روچا ارشاد فرمائنت تو گوشی، وہدے کہ مردمانی حساب کتاب بی، اذا جزی الناس باعمالهم، مردمانا وتی ثواب و مزد و اجر رسنت، ہما کہ آیاں عبادت اللہ واسطہ خالص کتگ تا۔ لیکن ہما مردماں کہ ریاکاری کتگا دنیا تہا، بلے ہاو تو عبادتی کو، تو کشے پوٹو اسٹوریا ایر کو، تو قرآن کے تلاوت کو، تو کشے پوٹو اسٹوریا ایر کو، تو دگہ یک عملی کو، نیکیں عبادتی کو، نماز وانت، تو کشے پوٹو رادا یا گروپی تہا، ما اشی اے عبادت کتا۔ تو چوشیں مردماں قیامت روچا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی تو گوشی، اذهبوا الى الذين كنتم تراءون في الدنيا فانظروا هل تجدون عندهم جزاء، فهل تجدون عندهم جزاء۔ اللہ المستعان، لا حول ولا قوة الا بالله العلي العظيم۔ چوشیں مردماں قیامت روچا رب العالمین گوشی کہ بروئے ہما مردمانی گورا کہ شما اے عمل ہمایانی واسطہ کتگ تاں، شما ریاکاری کتگا کہ منا فلانی گندگا انت، ما اے عمل اے وڑا بکناں، ما فلانی ء پیش داراں، بروئے قیامت روچا ہما مردمانی کرا بلے شمارا شمے جزایا دینت، شمے ثواب و مزد و اجرا دینت، شمے ثواب ملے شمارا ہما دینت۔ اور ما زانیں کہ ثوابانی مالک رب العالمین سبحانہ و تعالی۔ بمعنی کہ قیامت روچا ریاکاری، ہما انسان کہ ریاکاری کنت، آئیا اجر نی، آئیا ثواب نی، آئی عمل قابل قبول نہ انت۔ و ہمے وڑا سنن ابن ماجہ حدیث انت، و اے حدیث گوں ما انشاءاللہ ما وتی مرچیگیں موضوع ہلاس کنیں۔ اے ہوں یک عظیمیں حدیث وت جاگہا۔ صحابہ کرام ارشاد فرمائنت، حضرت ابو سعید الخدری رضی اللہ عنہ حدیث راوی ہیں، گوشی یا روچے ما دجال فتنہ تا ذکر کنگا تیں وت درمیانا، کہ چونیں عظیمیں بلائیں فتنتے بی آخر زمانگا نزدیک قیامتا یک عظیمیں فتنتے۔ ما نماز وہدے کہ وانے رب العالمین چی پناہ لوٹیں چا ای فتنتا چی، اللہم انی اعوذ بک من فتنة المسیح الدجال۔ ہج نماز تہا ما ای دعا لوٹیں رب العالمین چی سبحانہ و تعالی چی۔ تو صحابہ کرام یا روچی دجال ہمے فتنتا ذکر کنگا تا، ہمے مسئلہ تہا تنت، ہمیش متعلق ہبر کنگا تا، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اتک ہمشانی گورا۔ گوشتی کہ الا اخبرکم بما هو اخوف علیکم عندی من مسیح الدجال، آیا ما شمارا چشیں چیزے مگوشاں کہ یک ہنچیں کارے، یک ہنچیں چیزے کہ من دلا ترس ہست، آ چیزا من شم سرا چہ مسیح دجال فتنہ چا چی ہم گیشتر من دل تہا ترسی ہا، آ چیز واسطہ شما کہ آ چیز تہا مبتلا مبے۔ بمعنی کہ اے جو کار انت، اے چیز انت، اے دجال فتنہ تہا چی ہم خطرناک تریں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی، منا ترسے، من دل تہا ترسے کہ شما اے چیز تہا مبتلا مبے۔ آ چی ایں؟ آئی ءَ ما شمارا مگوشاں؟ گوشتے صحابہ کرام ارشاد فرمائیت، قلنا بلی، واجہ بگوشی۔ بے شک واجہ یہ بگو۔ گوشتی، الشرک الخفی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہما شرک کہ چیر انت، چی واسطہ چیر انت؟ مراد چی چیر انت؟ پرچا کہ اے گوں انسان نیتا کار داری۔ ما نزانیں کہ تو اے عملا چی واسطہ کنگا ئے، کس نزان۔ پدا پیغمبر ما دیما مثالے دا۔ گوشتی کہ ان یقوم الرجل یصلی فیزین صلاته لما یری من نظر رجل۔ بلے ہو، یک انسانی نماز وانگا لگی، انسانی نماز وانگا انت، دیتے کہ فلانی من کرا چہ گوزگا انت۔ نی تو گندے سبحان اللہ، اشیا ہمے وڑا نماز تھا وتی کا خشوع اختیار کنت کہ ما اے نمازا ہمے وڑا وانگا کہ اے مردم وہدے کہ منا گندیت، ہمے فلانی من تعریفا بکن، گوشی، اے وتی نماز تھا ماشاءاللہ خشوع خضوع گما گوشی نماز وانی۔ اے گو اطمینان گما وتی نمازا وانی۔ نیت چی اشیے؟ اشیا اے نماز اے واسطہ نہ ونت کہ رب العالمین سبحانہ و تعالی واسطہ ما وانگے نمازا رب العالمین ثواب و مزد اجر بدن۔ اے نماز قیامت روچا آخرت من دردا بوا نہ۔ اشیا اے نماز وانت کہ فلانی منا گندگائیں، ما وتی نماز تھا خشوع خضوع بباں۔ ما اے نماز گو خشوع خضوع گما بوانا۔ ما نمازا گو آرامی سرا بوانا، گو اطمینان و سکون گما بوانا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ شرک خفی ہمیش انت، ریاکاری ہمیش انت۔ تو اے مؤمنانی حقا شرک خفی کسانی شرکی، لیکن منافقانی حقا بلاہیں شرکی۔ پرچا کہ منافق ہمایاں کہ دنیا واسطہ اسلام قبول کتا، آ بظاہر آ مسلماناں دل تہا آ منافق انت۔ اے نماز وانا، اشانی نماز ریاکاری۔ اشانی ریاکاری جو منافقانی انت، اے چہ دین اسلام چہ والعیاذ باللہ خارج انت۔ بلے ہو، اشان وہدے کہ اسلام قبول کتا، بظاہراً اے ریاکاری کنگے، حتی وتی اسلام قبول کنگے تہا والعیاذ باللہ۔ اے بظاہراً مسلمانانی گوما انت، مسلمانانی گوما نماز بن، لیکن دل تہا والعیاذ باللہ اے منافق انت۔ تو ہما مؤمن و مسلمان کہ چوشیں عمل کاں، ایشا گوشتی بی شرک اصغر، شرک خفی، کسانی شرک، اے ریاکاری۔ لیکن منافق حقا والعیاذ باللہ اے یک بلاہیں شرکے۔ پرچا کہ آ چہ شریعت اسلام، ملت اسلام چہ خارج انت والعیاذ باللہ۔ لہذا حسن بصری رحمت اللہ علیہ ارشاد فرمائنی گوشی، نفاق جو منافقی انت، مومن چو ترسی چہ نفاقا چی، ما منافقی جوڑ مبوں والعیاذ باللہ۔ بمقابلہ منافق، آئی دل تہا ترسی نہیں چہ نفاقا چی، چیا کہ وت منافقی۔ منافق نہ ترسی چہ نفاقا چی۔ منافق آئی دل تہا خوف نہیں کہ آ منافقی۔ آ گوشی بلکہ آ شریں کارے کنگا انت، بلکہ آئی دل تہا والعیاذ باللہ ہمیں چیز ہوں ہستیں کہ آ رب العالمین رد دیگا انت۔ بلے آ نزان دراصل حقیقت یہ وڑا کہ آ وتارا وت رد دیگا انت۔ بلے ہو، تو اے جو نفاق انت، یک سکیں خطرناکیں چیزے۔ انسان باید مؤمن چہ نفاقا چہ بترسی۔ صحیح بخاری تہا اے اثر موجود ہیں۔ حضرت ابن ابی ملیکہ رحمت اللہ علیہ ارشاد فرمائنی گوشی، من سی صحابی جلیل رضی اللہ تعالی عنہم اجمعین دیتگ۔ سی صحابی جلیل ما ان زمانگا موجود بیتگاں اور اے سی صحابی جلیلاں اشانی دلان تہا ترسی بیتا، اشان ترستا چہ نفاقا چی، چہ منافقیا چی۔ او انگا ما اے انچیں اثرے انی ما ذکر کنیں، وت جاگہ سکیں ترسناکیں اثرے۔ انگا مئے دلان تہا انگا اے اثر جاگہ بدنت، تو ما حقاً پدندا وتی حقیقت انسان زانت۔ مصنف ابن ابی شیبہ تہا اے اثر موجود ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرت حذیفہ ابن الیمان واسطہ ارشاد فرمائنی، حتی حذیفہ ابن الیمان رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صاحب سر انت، صاحب سر رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم لہتے ہنچیں چیز گوشتا کہ سوائے حذیفہ ابن الیمان رضی اللہ تعالی عنہ دگہ آیا کس نہ زانت۔ علماء کرام گوشاں کہ اے سر ہنچیں بیتگاں کہ منافقانی نام بیتگاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حتی حذیفہ واسطہ ارشاد فرمائتگ رضی اللہ تعالی عنہ کہ اے فلانی منافقی، فلانی منافقی مدینہ شریف تہا، بلے ہو لہتے منافق بیتا۔ نی عمر فاروق رضی اللہ تعالی عنہ صحابہ کرام درو زانا، درو زانا کہ حضرت حذیفہ ابن الیمان رضی اللہ تعالی عنہ زانت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کجام مردماں گوشتگاں کہ اے منافقی ولا منافقی نہیں۔ لہذا عمر فاروق رضی اللہ تعالی عنہ وتی دوران خلافتا حضرت حذیفہ ابن الیمان جست کنت، گوشتے کہ انشدک باللہ، من ترا رب العالمین واسطہ جستاں سبحانہ و تعالی گا، آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم منا چہ منافقان تہا شمار کتگ ولا انا؟ عزیزان محترم، تو اشیا شری سرا دلگوش بکن، اے فاروق امتیں، اے حضرت عمر فاروق انت رضی اللہ تعالی عنہ، اے ہما صحابی جلیل انت کہ دومی خلیفہ راشد انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنت بشارت داتگ۔ عشرہ مبشرین جنت تہا شمار انت گوں عشرہ مبشرہ تہا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشی متعلق ارشاد فرمائینت کہ وہدے کہ شیطان ترا بگندیت حضرت عمر فاروق کہ تو یک راہی پیداگائے، شیطان وتی راہ تاب دنت۔ اے ہمے صحابی جلیل انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ ما واب تہا دیتا کہ جنت تہا یک قصری بیتا، جنت تہا ما یک بلاہیں محلی دیت، آ تئیگا عمر فاروق، بلے من تئی غیرت یاد کو، بندہ ما آئی تہا داخل نہ بیتا تئی محلے گا قصرے گا۔ تو حضرت عمر فاروق گریویت رضی اللہ تعالی عنہ، گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، او علیک اغار؟ واجہ تو قصر تہا داخل بیتے نے، مسئلہ نہ۔ لیکن اشی باوجود اے پیغمبر صلی اللہ علیہ وسلم جنت بشارت داتگ، اے صحابی جلیل شہید بیتا، بلے ہو نماز فجر تہا شہید بیتگ۔ ابو لؤلؤہ المجوسیہ شہید کو، فجر نماز تہا خنجر گوما شہیدی کو رضی اللہ تعالی عنہ۔ اے ہمے صحابی جلیل ہیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری صحیح مسلم تہا حدیث موجود انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کوہ احد سرا سر کپت۔ کوہ احد جکست، سرگا لگے، لرزگا لگے، گوشتے، اثبت یا احد، اے کوہ احد ثابت بی، مسر، تئی سرا یک پیغمبری اور تئی سرا یک صدیقی، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ آ ٹیما پیغمبر میں ہمراہ و شہیدین، دگہ دو شہیداں اے کوہ سرا موجود انت، آ دوئیں شہید کیتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم آیانی شہادت گواہی دا، حضرت عمر فاروق رضی اللہ عنہ، حضرت عثمان غنی رضی اللہ عنہ۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایشی واسطہ جنت گواہی داتگ، گواہی داتی کہ اے شہیدی۔ ایشی باوجود اے صحابی جلیل دل تہا یک ترسی ہا، یک خوفے ہا، آیا اللہ رسول صلی اللہ علیہ وسلم منا چہ منافقاں شمار کتا ولا انا؟ لیکن بمقابلہ تو مرچی مئے حالا بچار عزیزان محترم، من و تو ما انچکا رستگ انت، والعیاذ باللہ، ما پنچ وقت نماز حفاظتا کن انت، روچگا رمضان کا الحمدللہ دار انت، اللہ مارا توفیق داتا، سنتانی حفاظتا کنیں، ما گوشیں کہ خلاص ما جنتی ایں۔ پورا جنت چابی مئے کرا انت، والعیاذ باللہ۔ ہر یک انسان وتی حقیقت بزانت، انسان وتی قدر بکن، وتی نفس قدر بکن، وتی حقیقت بزان۔ اے بلائیں بلائیں صحابہ کرام، اشانی دلان تہا ترسے ہا کہ آیا ما منافق جوڑ مہ بنت، والعیاذ باللہ۔ لیکن مرچی من و تو ہمے وڑا اے چیز یک ارزانیں اور آسانیں حبرے سمجھتگ کہ ما ایشی غرض نہ دار انت۔ تو بایدیں انسان تو چہ نفاقا چی بتروس۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم دعائیں انگا ما بچاریں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اگا تو مارا رسی کہ اللہم انی اعوذ بک من النفاق، یا رب العالمین ما چہ تو پناہ لوٹاں چہ نفاقا چی۔ تو شاہد ہمشیں کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین، آئین دلانی تہا یک خوفے بیتا چہ نفاقا چی۔ آئین دلانی تہا یک خوفے بیتا چہ نفاقا چی کہ آ منافق جوڑ مباں۔ تو ما ہم بایدیں چہ نفاقا چی، منافقیا چی بترس انت۔ تو خلاصہ ہمشیں، بہرحال مئے مرچیگیں موضوع انچو کہ ما گوشتگا وتی باب تہا یک بلاہیں اہمیں موضوعے۔ انسان وہدے کہ تو ہرچ عملے کنے، ہرچ عبادتے کنے، بچار کہ تئی عمل تہا اے دوئیں شرط موجود بیتا، تئی عمل اللہ بارگاہ قبول انت۔ اشانی تہا انگا یک شرطے بھی موجود مبی، تئی عمل تئی دردا نہ وا آخرت روچا۔ لہذا منی عزیز، لہذا منی محترم، تو ہرچ عملے کنے، ہرچ عبادتے کنے، آئیا اللہ واسطہ خالص بکن، آ اللہ واسطہ خالص بہ بی، مردمانا پیش مدار، ریاکاری مکن، پہ خدا بچار، پہ رب بچار سبحانہ تعالی۔ وتی اعمالاں برباد مکنے۔ دنیا تہا بلکہ تو یکے پیش دارے، تو بلکہ ریاکاری کنے، تو اسٹوری سرا ایر کنیے، پلانی بگندیتی، پلانی بگندیتی، لیکن تو دنیا تہا بلکہ ہوش بے، لیکن آخرت تو دیگہ برباد مکن۔ تئی اصل، تئی حقیقتی دو، تئی زندگی انت، آ آخرت انت۔ ہمائی واسطہ کار بکن۔ و ہمے وڑا دومی شرط ہمیش انت کہ تو ہرچ عملے کنے، ہرچ عبادتے کنے، آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک مطابقہ بہ بی، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت مطابقہ بہ بی، نی آ تئی عمل اللہ بارگاہ قبول بی۔ تو انچیں عملے کنگا ئے، انچیں عبادتے کنگا ئے کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک مطابق نہ انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے عمل نہ کتگ، اے سنت نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، گڑا ایشی بدعت گوشگ بی، اے عمل تئی سرا رد کنگ بی، اے عمل سرا مردود انت۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح مسلم حدیث تا ارشاد فرمائیت کہ من عمل عملا لیس علیہ امرنا فهو رد، ہر ایک انسانی عملے کنت، ہر چوڑے عملے بہ بی، ہر چوڑے عبادتے بہ بی، آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک مطابق مہ بی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت مطابق مہ بی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم نہ کتا، صحابہ کرام نہ کتگ، خیر القرون تہا نہ بیتگ، تو آ عمل انسان یک بدعتے، آ تئی سرا رد کنگ بیت، سرا مردود، اے اللہ بارگاہ آ تئی عمل قابل قبول نہ انت۔ تو اے بہرحال میں مرچی موضوع دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں ما ہرچ عملے کہ کنے رب العالمین سبحانہ وتعالی مارا ہمیش توفیق بدیات کہ آ اللہ واسطہ میں عمل خالص بہ باتاں، اور ما ہرچ عملے کننت میں آ اعمال پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک، پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت مبارک مطابق بہ باتاں۔ آمین یا رب العالمین۔ و ہمیں رب کریم سبحانہ وتعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ و ہمیں رب کریم سبحانہ وتعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، میں درستانی نیتانی اصلاح بفرمائن، میں عملانی اصلاح بفرمائن، میں چک و اولادانی اصلاح بفرمائن۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.